اطيب وكالة لبنانية وارخصها بكربلاء، اطيب شيء جربت المناقيش يمهم. تعالوا نشوف مطعم سابوراب شنو راح يقدم والاسعار. شو اسم المحل؟ سابوراب. إيه، هيدي هي الراب. هاي الراب الاصلية. نحن بنعمل عجينه خصوصي لسندويشاتنا المميزه، شدر سخن من المكنه دغري. وعلى فكرة حجم اللفة كلش كبير، X large. تعالوا خلينا نشوف شلون صارت من الداخل. جهزت قطع ال crispy عندنا وراح نخليها على وجه البيتزا. honey mustard، ال boneless sauce، Louisiana، Mexican مزبوطه، بدها jalapeno chips. سوينا لكم الراب وهسه راح نسوي لكم sub، وهيدي اسمها crunchy، هيدا جرجير، حلقات بصل. mix الاجبان ويا الدجاج المتبل. crunchy chicken، بنصحكم فيها. dynamite burger، هيدا يلي بحب ال spicy، اطيب steak burger ممكن تاكلوه بحياتكم. مسقسقه بالشدر، هاي انا بدي اكلها معلش. فنان مطرب. كلها محافظة. وهاي الكباب نحطها بالليمون الاخضر، خبط يوم الكومبير، فد شي مميز، ضروري تجربوا. المطعم يفتح 24 ساعة، شو وقت ما تروحوا له مفتح. والريزو عندهم كلش رخيص، ب 4000 وب 4.5 وب5. شيف ماريو اللبناني جدا مبدع. اطيب اكل لبناني، سابورا، بحي الحسين بالمنتجع بكربلاء.